نوڪري کپي. نوڪريون ته هونء کوڙ هن پر تنهنجي مهانڊي کي ڏسي ميونسپالٽي ۾ نوڪري ڪندي؟ سولو ڪم ٿئي، 15214 رپيا پگهار. اها نوڪري؟ ها صفا سولو. الله خير ڪري ملي نوڪري اونئن ئي ڪانه ٿي. پر اها ڪر. انهي ۾ ڪم ڪهڙو؟ سولو بس ڪينچي پنهنجي وٺندي رولو ڪتن جا نه هلائيندي. ڪتن جا نه هلايان؟ ها پوء ڇا ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آهي اڄڪلهه ڪتو کائي به ٿو رنبوٽا به ٿو هڻي نه ننهن ڪونه هوندس ته بس. پوء ڄٽ جا پٽ پهريان توکان شروع ڪيان. تنهنجا لاهيان پوء ڪتن ڪتن جا نه هلايان چڪ هڻي اهي 14 سڃون پڻهين آڻائيندو. اسپتال ۾ ويندي ته چوندا ڪتو ڳولي آ. اها مون کي نوڪري نه کپي، نوڪري ڏيڻي اٿئي ته ڏي، مان غريب آهيان، منهنجا ننڍڙا ننڍڙا ٻچا اٿئي. نه نه اسان جا ته عالم چن جهڙا ٻچا آهن، ٻچا سڀ جا ننڍڙا هوندا آهن، آهين ماڻهوء جو پٽ ئي ڪونهي. مان به صفا مسڪين آهيان. ڄائين ڄائين ٿو ريلوي ۾ صحيح آ ريلوي ۾. اڙي يار واه واه ريلوي واه جو آ ٽرين هلي پئي نوان اڄڪلهه گاڏا آيا آهن ايئر ڪنڊيشن به بس انهن ۾ ان ۾ آهي. صحيح آ 20 هزار پگهار صحيح اٿئي. ٿورڙي وڌ آ. هلي. پڇ ڇو؟ ڇو؟ مهنگائي ڏس ڪيڏي ٿي وئي آ بجلي جا بل ميٽر ڪيڏا نوان ٺوڪيا اٿن ڦٽن ۾. اهي ڳالهيون ٿو ڪرين مون کي به ڏک ڏئي ڇڏيئي. هڪڙو نئون ڪلام ٺاهيو آهي هڪڙي همراهه. اهو ته ٻڌاء. بصر به مهانگا چماٽا مهانگا چاڙهيون ڪهڙي ڀاڄي ير پٽاٽا مهانگا سائين ٻٽالا مهانگا بصر نچين ٿو پي ٿو اٿارين ڇا. اڙي هي توکي اها خبر آ ڇو ٿو نچان؟ ڇو ٿو نچين؟ اڄ مون کي گهر واري چيو ٽماٽا وٺي آڻي ڏي. ها پوء وٺي آيو هوندين؟ نه. باقي؟ 400 رپيا ڪلو ٻڌايائون. مون ڇا ڪيو ٻه ٽالا وٺي ڪيچب جي ٿيلهي ٿو وٺانء انهي کي رنگ سڀني کي ڏئي گهر واري کي چيم ٽماٽا اهي ڪوئٽيا مان نوان آيا آهن مان هيڏي هليو آهيان هن پويان ڪٽيا هوندا ته ٻٽاٽا نڪتا هوندا هاڻي مون سان گهر گڏجي هلجان مائي مون کي پادر هڻندي منهنجي جان ڇڏائجان ٺڳي ڪري آيو آهيان هاڻي نچان انهي ڪري ٿو الله ڪري من نه ڪٽيا هجنس. معنيٰ ته تون گهر واري جو ماريل هين. ڊڄان ٿو. ڪا ڳالهه نه پريشان نه ٿي ريلوي ۾ نوڪري ڪندي ٻه رپيا ملندي پنهنجا بٽاٽا وٺجانء بس. پگهار؟ پگهار 21900 رپيا صحيح سائين. ڪم ڪهڙو آ؟ ڪم صفا سولو آ بس ها ڪر. هن ماشاء الله روزي کي پٺي نه ڏبي. نه. ڊرائيور سان گڏ توکي ڪرسي رکي ڏينداسين. ها. هلندي هلندي ريل جي بتي جي مثال سسي ڦسي وئي. سڙي وڃي. سڙي وڃي. ها. تون ٽارچ ٻاري اڳيان ڀڄندي. ٽرين جي. ها هڪڙي اسٽيشن کان ٻي اسٽيشن پهچي پوء گهر هليو وڃجانء. بس صحيح اٿئي اها صحيح آ تنهنجي لاء. آهين وڏو ڪتي جو پٽ. بد ٽرين اخلاق. جي اڳيان ڀڄندس بچندس. ٿورو اسپيڊ ۾ ڀڄجانء. اسپيڊ ۾ ڀلي بچان مون کي چوپو ڪري ڇڏي ٽرين جي اڳيان. اها نوڪري آ. هڪڙو ملي ڪانه ٻيو وري ڏچو. اڙي بابا مڙئي ڪر يار مهر. هيڏي ڳالهه ٻڌ مون کي ڪا سولي ڏي ڀلي هي ڏس. بينڪ ۾ چوين ته مان صاحب کان سفارش ڪرائين بينڪ ۾ اڪبر صاحب کان توکي سفارش ڪرايان لغاري صاحب کان انهي کان چورايان. بينڪ ۾ ڪندي. بينڪ. سولو ٿڌي ڇانو ۾. يار واه واه ان جي ۽ پگهار. ماڻهو اچي مون کي چوندا صاحب نيون دستون ڏيو ته فنڪارن جي مٿان گهوريون. اهو پوء پهرين تون نوڪري وٺ ته سهي نه. ٺيڪ آ. اڇا پگهار. 32400 رپيا. بس ڪم پڇ ڪم پڇ جلدي ڪر. نه پگهار صفا گهٽ پيو ٿو. 32 هزار ٿو ڏيائين چريو هين ڇا. ڪم ڇا آهي؟ ڪم به سولو آ ڪيشر جيڪو پئسا ڳڻيندو آ نه ها. ان جي ڪرسي جي پاسي ۾ وات پٽي ويهندي هيان هو تنهنجي وات ۾ آڱريون وجهي پوء پئسا ڳڻي ڪچ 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 تون ٿئي گگرو ڪلارڪ. انهي ۾ فائدو ٿئي. اهو فائدو آ وات پٽي بيهان ڪلو کن مکين جو وات ۾ هليو وڃي ته پوء مون کي ٻڌاء دوا پڻهين ڪرائيندو منهنجي. ير هڪڙو واٽ خدا جي ٻيو مکي ڏي هڪڙي ملي ڪانه ٻيو هنن ماڻهن کي. اها نوڪري آ وات پٽيو پيو هجي سڄو ڏينهن ڄڻ چندي جي پتي کلي پئي آ. چري ڦاسي آسين هاڻي مان ڪنهن کي دانهن ڏيان نه ڄٽ مان. نوڪري ڏي. بي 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 فون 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 فون. اڙي منهنجو يار حاجي هڙتلي. ها. هلو. جي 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 نه نه ها ها ڇا آهي؟ اچ ڀلي اچ ڀلي اچ ڀلي بسم الله. اهو ڪير آ؟ اي سفارش آ هڪڙو همراهه آهي چئي ٿو نوڪري ڏي سو مان چئي ٿو سفارشي آ ته پهرين ان کي ڏئي جان ڇڏايان يار. ڇو مان وونٽ اسان ڏنا نوڪري واري السلام سفارشي. عليڪم. وعليڪم السلام تان پاڻ بذات خود. طبيعت صحيح آ. هي سفارشي آيو آ اهو ڪٿان آيو آ ڪهڙي ملڪ مان آيو آ. ٻاهرين ملڪ مان آيو آ هي اسلام آباد مان آيو آ. ڪون ٿو سڃاڻي سوڊان مان آيو آ سوڊان مان. اي سوڊان مان ماڻهو آ جا يهودين جي گهوڙي آ. ٻڌ. اخلاق سان ڳالهاء هي اخلاق سفارشي سان ماڻهو آ ڳالهاء. خوشي نه ڪر. هي پروگرام ڏس پروگرام. بابا هاڻ ڳالهه ٻڌ تون آيو هين توکي جواب ڪون ٿو ڏيان. هائو. آهي مسئلو آ نوڪري هڪڙي آ. جي. ڄڻا تان ٻه هو. ها صحيح آ. امتحان ٿيندو جيڪو کٽي اهو نوڪري ڪري بس. امتحان ٿيندو. بابا امتحان ٿيندو تنهنجي مرضي پڙهيل اين. وونٽ اسان ڏنا ۽ وري نوڪري. بابا پڙهيل اين. ها. تون ڇا پڙهيل اين. مان گهڻو پڙهيل آ خبر اٿئي. ٻه ٽي ڪلوميٽر. گهڻو گهڻو گهڻو. تون ڪيترو پڙهيل اين. مان ٽي ٽرڪ. ٽي ٽرڪ ميٽرڪ ٻڌي اٿم ٽي ٽرڪ ڪٿي آ. ميٽرڪ اسڪول ۾ ٽي درجا توهان جي گهر اها ٿي ٽي ٽرڪ. هي گهر ۾ پڙهندو آ اسڪول ۾ پڙهندو ئي ڪونهي. چڱو هاڻي امتحان ٿئي ٿو. سوال پڇڻ شروع ٿو ڪيان. سولا مون کي ڏجان. ها مڙس ڀلا تون ئي سولا ڏيان. قسم اٿئي پنهنجي پيء جي ٿڃ جو. مار ڪا خدا جي پوي. عقل اٿس ڇا آهي. امتحان ٿو هلي بابا پهريون سوال توکان. مون کي ڀلي مون کي سولو ڀلي مون ڏکيا کي ڏي. مون کي ها سولو ها ڏجان. پهرين هن کان پڇان نه. ها. کٽ کي گهڻا پاوا آهن. مان مان ئي مان ٻڌايان. کٽ کي چپ ها. ماري ڇڏي ويو. هي مار پئي. مان مون کي اچي ٿو. سفارشي آ هو. هون هون. ترس ته ٿورو سوچائي ڏو وڏو. کٽ کي کٽ کي. ڇڏي جو ڪتي تي سمهندو آهي هن کي خبر ئي ڪانهي مان مان ٻڌايان. اري هولڊ ڪر ها. بيهه ته مان سوچان ٿو نه تڪڙ هي بل ڇا لاء ٿو ڏي. جلدي ڪر جلدي. چار. جواب درست آ. سوچيو اٿم ڪلاڪ سوچيو اٿم تڏهن وڃي سمجهه ۾ آيو. هوشيار ڪيڏو آ ڏسين ٿو. سفارش پر هوشيار وڏو آ. ها باقي. توهان به ڄاوا هوندو پڻهين مٿو ٻڌو هوندو. ابا. کٽ کي چار پوا ننڍڙي ٻار کان پڇندي ٻڌائيندو کٽ کي چار پوا اهو سوال هو. ايڏو ڏکيو سوال هو بابا هاڻي ٻڌ هاڻي آ تنهنجو وارو توکان سوال پڇان. ها پر مون کان به انهي ڪاٺ مان سولو ڏجان. هل ڪاٺ مان سوال ٿئي بابا. سنڌ ۾ جيڪي ٻيلا آهن. ها. انهن جا وڻ ڪٽي جنهن مهل هتي رکون ته ڪل گهڻا مڻ ٿيندا. لوڙ پٽ. سولو آ ڀاء تون بسم الله ڪر ها جلدي آ. سولو آ. هن کي پاوا ڏنا اٿئي ته مون کان ٻايون پڇن. بابا امتحان ۾ چينج سوال هوندا آهن مٽ سٽ هوندا آهن. پوء وري چون ٿا غريبن کي نوڪريون ڪونه ٿيون ملن هوشياري ئي ڪونه هن کان. سڄي آڪهه ڳڻي ته به خبر ڪانه پوندي ته گهڻا مڻ ٿيندا. منهنجو پيء ڪو ٻيلي کاتي ۾ چيچڪا ڇٽيندو هو ڇا؟ بس توکي نٿو اچي ڪجهه به ڄٽ اڻ پڙهيل عقل لڀئي ڪونه پگهار وڌايو ابا. رواج نه ڪر رواج نه ڪر وري وونٽن لئه اچڻو اٿئي. سوال نمبر ٻه ڀاء سوال نمبر ٻه. بس وري به پارت ها. اها ڪهڙي شيء آهي جيڪا پاڻيء ۾ وجهون ته پاڻي ٿڌو ٿي پئي؟ مان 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 ٻڌايان مان مان. تون ڇا. پاڻيء ۾ ڏاڍو ڏکيو ايڏا ايڏا ڏکيا ڇو ٿو ايڏا سوال ڏين. جلدي ڪر ته جلدي ڪر سوچيان ته سهي پاڻيء ۾ ڪهڙي شيء. مان. بي ٻه منٽ ٿورو. اچي ويو اچي ويو برف. جواب درست آ. نالت ئي کوڙ اٿو اسان ڄڻ سرون وجهندا آهيون. بابا هاڻي مسئلو آ ته تون ڀڃين نٿو ان ۾ منهنجو ڏوهه آ ڇا؟ نه نه هي برف ٿڌو پيو ننڍڙي ٻار کي چوندين ته توکي ٻڌائيندو برف ۾ پاڻي ته ٿڌو نه ٿيندو ٻيو ڇا ته هينئر برف نه هجي ته ڪيڏو ٿڌو آ. چڱو هاڻي توکان سوال ٿو پڇان تون ٻڌاء. مون کان به انهي پاڻي مان پڇ. ڪاپي ڏاڍي ٿو ڪري پر هاڻي ڇا. خير آهي پڇ پڇ. ها پاڻي. پاڻي وارو پاڻي وارو سوال. اچئي ٿو. 2010 ۾ ٻوڏ به آئي هئي ۽ برسات به وسي هئي. ها. ڪل گهڻا ڪيوسڪ پاڻي هو؟ پاڻي وارو آ نه بابا. لوڙي لوڙي بابا لوڙي. تون بس ڪري تو ڪجهه ها بس بس. اها جيڪا وڏي ٻوڏ آئي. ها. انهي ۾ منهنجو پيء ٻيڙي هلائيندو هو پاڻي ۾. يار تون هوشيار آهين ته ڀڃين ڇو نٿو؟ پر ايڏو ڏکيو هن کان پڇين پاڻي ٿڌي جو ته مون کان گرم ڪرا نه. ها ها مون کي وهنجڻو آ گرم ڪرا. مان گرم ڪيان. امتحان آ امتحان. ان ۾ سوال هوندا آهن اهڙا. سوال نمبر ٽيون. ها اهو اهو سو اهو اهو سولو ڏنو. تون جيڪر مجهايانس ٿو. مجهائينس. گهمايانس ٿو مٿو ڦيرائڻ. مجهائينس. بابا ٻڌ. ها. چلهو رکيوسين. چلهو رکيوسين. ديڳ رکيسين. ديڳ رکيسين. باهه ٻاريسين. باهه ٻاريسين. چانور، گوشت، مصالحا، سامان گهمائي گهمائي ڏس گهمايان سڀ ٿو ها. گهمائي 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 ڇا ٺهيو؟ ڏاڍو گهمائي ڇڏي مٿو ئي ڦري ويو سڄو. ها جلدي ڪر. ايڏا ايڏا ڏکيا سوال. مان اهي مان ٻڌايانء. ڇڏ ته باقي گهمائي هي وڌو هي وڌو هي وڌو. ها اچي ويو. ڀت ٺهندو. جواب درست آ. هوشيار ڇوڪرو آ سائين. ديڳ ۾ سڄو سامان ڏني اهو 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 ڏکيو. ايترو سامان پيو ڇوڪرو ڀڃي ويو نه ڀڃي ويو نه ڀت ٺهندو. هاڻي توکان سوال پڇندس. اها حرام پائي نه ڪيو. اڙي ڀڃي نه ٿو اسان جو ڏوهه آ ان ۾ سولو ٿو معنيٰ اهو شفارسي آ انهي کي سولا ۽ مون کي اهڙا ڦيرائي گيرا ڏکيا ٿو ڏين جو مان غريب جو ٻار آهيان تڏهن. چڱو هاڻي غريب جا ٻار توکي صرف چانور ٿو چوان. هن کي سڄو ڀت رسرايو اٿم نه توکي ها صرف چانور. ۽ پوء مون کي به پوء انهي انهي چانورن مان ڏي. چانورن جو پاچڪو سولڙو ڏجان. ها سولڙو چانورن جو پاچڪو وٺي آ. ها. هتي گلم تي هار. ها. داڻو داڻو ڪري ڳڻ ڪل گهڻا داڻا ٿيا. سڄي رات پروگرام هلندو ته به داڻا ڪونه ڳڻي سگهندو. ڳڻ پٽ. اهي داڻا منهنجي آڪهه انهي جي آڪهه وٺي جا ته به ڪونه ڳڻي سگهنداسين. جواب غلط. ڪاوڙ ڪاوڙ. بابا تنهنجا سڀ جواب صحيح ٿيا آهن. ها. تنهنجي لاء نوڪري پڪي آ. پڪي آ. تون هل مان ڀلي. تياري ڪيان. ها تون تياري پڪڙ. ابا تون وڃي ڀينڊيون ڀينڊيون کپا پٽ. نوڪري هو. ڀلا هاڻي ڏس توکي نٿو اچي ڪجهه ان ۾ منهنجو ڏوهه ته ناهي نه. صحيح آ نه پريشان نه ٿي توکي واپڊا ۾ نوڪري وٺي ٿو ڏيان لک روپيا پگهار. ير واه واه. پر واعدو ڪر ته ڪندي. اها ڪندس. نه واعدو ڪر واعدو. جيئن نوڪري ملي نه ها. پهريائين ئي تنهنجي گهر جي لائيٽ ڪٽيندس. اڙي نوڪري مان ڏيان منهنجي لائيٽ ڪٽيندين. مان آفيسر ٿيندس منهنجي مرضي آ نه. اڙي. پوء هن کي نوڪري نه ڏجي. رڳو ڪنڊيون هڻي رشوت وتم نه ته به ڪروڙ پتي ٿي ويندس. معنيٰ ڪندين نه. ها. واعدو. ها. مرداڻو. مرداڻو. اچي. پڇ ڪم ڪهڙو آ؟ ڪم ٻڌاء. صفا سولو. ها. هڪڙو ڪپڙو وٺندي. ها. پاڻي ۾ ڀڄائيندي. ها. پوء ڏاڪڻ کڻي رکندي ٿنڀي تي. ها. 11000 تارون جيڪي آهن ميريون ٿي ويون آهن انهن کي هيئن جي ڌوئندي هيئن هيئن صاف ڪندي. بس تنهنجو ٻيو ڪو ڪم ئي ڪونهي ڪو. نالت لنبيان جيئن ڇيڻو ڀت به هڻبو آ. مان انهي 11000 ۾ هٿ وجهان بچندس معنيٰ پهرين پگهار به نه کڻان. ها اها نوڪري آ. شڪر ڪر شڪر ڪر ملئي ٿي. ملي ٿي بچندس ئي ڪونه ته اها منهنجو نوڪري منهنجي ڪهڙي ڪم جي 11000 آيا ته اڃا هينگ وٺي ايء واقعي به. ڪرنٽ لڳندو نه. بهرحال بابا تو واعدو ڪيو آ نوڪري هلي ڪر هليا هليا. بيهه. ڇا بيهان نوڪري ڪندين. سوال جواب ڪيا اٿئي ته منهنجا به سوال جواب ٿيندئي. ته تون آفيسر ئي جا. ڇو مان توکي ڇڏيندس ائين. اسان غريبن کان وونٽ وٺي هي سئو روپيا هي رک هي منهنجو سئو روپيا آهي. تون سوال ڪندين مان توکي جواب ڏيندس. جواب ڏيندين. سئو منهنجو. جي تون ڀڃي وين. ها. سئو تنهنجو. ۽ نه ڀڳم ته؟ ٻيڻا وٺندوسانء. اڙي هي سئو ٻيڻا ڇا لاء وٺندين؟ بس اهو ساڳو سئو. ساڳو؟ ها. ٺيڪ آ. پڇ. ڀڃندين؟ ها پڇ پڇ. جهرڪي آسمان ۾ اڏامي پئي ٿي، اتان بيدو لاهي ٿي، ڀڄي ٿو جا بچي ٿو؟ سڌي سنئين ڳالهه آ، آسمان مان ڪرندو ته ڀڄندو نه بابا. مون کي ڏي. ڇو؟ جهرڪي کي ڪڇو پاتل هو. بيدو ڪٿان ڪرندو؟ هاڻي جهرڪيون به ڪڇا ٿيون پائن. اسان جي مرضيء کان پڻهين جي جهرڪي آ ڇا؟ اسان جي پنهنجي آ نه. بابي مون کي وٺي ڏني آ. مان شوقين آهيان، ڌاريندو آهيان، ڪبوتر به ڌاريندو آهيان. چڱو، ڪڍ سئو روپيا ٻاهر. سوال ڏيندي. اچئي ٿو سوال. اچ. هڪڙي شيء آ. هڪڙي شيء آ. هيتري هيتري آ. اها ڪري ٿي ميائو. ٻڌاء ڇا آهي؟ هاڻي اهو ڏکيو ڏنو اٿئي. ها ٻڌاء ڀڃ. سائين سيڌي ٻلي. اور ته ڪر. ڪٿي آ ٻلي؟ مون ڪيو نه ميائو. ٻلي آ. ميائو ڪيان مان وري ٻلي آ. ڏيکار آهي ڪٿي ٻلي؟ چلو بيهجان منهنجو بچئي ٿو. ڀلي. هڪڙو ڪراڙو آ سئو سال جو. ساهه به نٿو کڻي. هين ڪيو پيو آ. ٻڌاء ڇا آهي؟ گذاريو آ؟ نه. ڇو؟ مون کي ڏي. اخبار ۾ فوٽو هوس. ايڪسيڊنٽ ٿيو هوندو يا ڪجهه جيڪو به آهي. تو چيو نه ته. مان چيو ته ان جو اخبار ۾. منهنجي پيء جي اخبار هئي ڇا؟ اخبار ۾ هوس نه. چڱو چڱو ڪڍ ٻاهر. اچ. اچي ٿو سوال. اچ. هڪڙي ماڻهوء شوروم تان نئين موٽر سائيڪل ورتي آ. ها. پنڌ ڪاهيو ٿو وڃي، اسٽارٽ نٿو ڪريس، چڙهيس به نٿو، ڇو؟ وڃ، ڏکيا نه ڏي نه. نه، سولو اٿئي، ڀڃ. تيل ڪونه هوندس. عورت ڪر، سکيل ئي ڪونهي. هاڻي ته بس خبر پيئي. بيهه، بيهه. هي نيلام گهر آ ڇا هڻڻ لاء ڏني اٿئي؟ بيهه، ائين ڇڏيندوسانء ڇا؟ ها. هڪڙي شيء هيئن ٿي ڪري ٻڌاء ڇا آهي؟ نانگ آ. مون کي ڏي. ڇو؟ اهو نلڪي جو ڳن آ، توهان جون ڪراڙيون پاڻي ڀرينديون آهن. اڙي هيئن ڦڻ ته نانگ ڪڍندو آ. ڇو نلڪي جو ڳن ائين نه ٿيندو آهي ڇا؟ توهان ڪڏهن نلڪو گهر ۾ هڻائي ئي ڪونهي. غلط ٿو ڳالهائين پر غلط ڇو؟ هاڻي اچئي ٿو سوال. اچ. سوال به صفا خطرناڪ ٿو پڇان. ها اچي. دماغ ڦري ويندئي. ڀلي. اچئي ٿو. ها. هڪڙو همراهه آهي. همراهه آهي. هيئن آهستي آهستي وڃي. وري تڪڙو تڪڙو ٿو وڃي. وري ڀڄندو ٿو وڃي. اوچتو بيهي ٿو رهي. ڇو؟ ڇو پوليس پويان پئي اٿس يا ايڏو تڪڙو ٿو ڀڄي؟ اها هن جي مرضي آ. پوء ڇا بيهي ٿو ڇو ڪري؟ رهيو؟ بيهي رهيو. ڇو؟ پيٽ ۾ سور هوندس. هرتي ڪر. هن جو گهر اچي ويو نه. لازم بيهندو نه پنهنجي گهر تي. اچئي ٿو. اڙي هاڻي بس ڀلا. گهر ۾ چار کٽون آهن. روز هونديون نئين ڪهڙي ڳالهه آ. چار کٽون سڄي رات همراهه کٽن کي ڦري پيو ٿو ڦري پيو ٿو سمهي ڇو نٿو؟ ننڊ ڦٽي اٿس. مون کي ڏي. ڇو؟ کٽ خالي ڪانهي پڻهين جي گهر سمهي. اڙي عقل ڪونهي ته چي. ٻيلهه سمهن. ٻيلهه توهان ۾ رواج آ. هو نٿا سمهن انهن جي مرضي آ. ويس تنهنجو عقل ڪم ڇڏي ويو آ سڌو. ڇو ڇڏي ويو آ؟ غلط سوال به ٿو پڇين. غلط؟ ڀلا هن جي مرضي آ نه ٿا سمهن ٻيل نه. هل ٺيڪ آ ڇڏ ان ڳالهه کي هاڻي ٻڌ هلون هاڻي. هلون؟ ها باقي بيهجي ته هاڻي بيعزتي ٿي پوندي هاڻي هلون. پڪ؟ هاڻ گڏهه کي چڪ. سوال اڃا اٿئي؟ هر هر ساڳا سوال به ٿو ڪرين ڪنا ڪنا. مان هليان ٿو ڀلا تون هتي هج ڀلي. چڱو مان به معنيٰ نوڪري نه ڏيندين؟ ڏني مان ته نه ٿو وٺين نه پٽيل. امير جي ٻار کي ڏنئي ۽ مان غريب هل آهيان. بس ڀلا هاڻي هيئن ڪر آخري تي اهو ته هڪڙو سوال ڀڃ پوء تنهنجي مرضي آ. هل. نوڪري توکي وٺي ٿو ڏيان سمنڊ تي. ير واه واه. سڄو ڏينهن سمنڊ تي بيٺو هج. ها. هڪڙو وائپر وٺ. ها. هي جيڪو ڇوليون اچن ٿيون نه. ها. وائپر سان واپس ڪر. لک پگهار بس. اهو صحيح اٿئي؟ سڄي آڪهه وٺي چا ته به اهو پاڻي مون کان ڪونهن ويپر سان پاڻي. سوال اچئي ٿو. ياد اچي ويو آ سو وٺ. وري ڪهڙو؟ اچئي ٿو. ها. ها. هوشياري ڪجان. ڪوڏي ڪوڏي توکي ني آ. اچئي ٿو. هوشياري ڪجان. ها ٻڌان نه. خبر پئجي وئي تنهنجي خاندان جي خبر پئجي وئي. ڇا ٿيو؟ سڌو سو اهو ڪتو آ هائو هائو ڇا آهي؟ اهو ڪتو ها. اهو ماء پيء ڪو يا ڪتو هو؟ پر تو ته اهڙي نموني سان ڪيو مون سمجهيو اهو آ نه. اڙي ڀونڪا ته ماء پيء نه. هر شيء ۾ ڪاپي هر شيء ۾ ڪاپي. اچ وٺ اسان هوشيار ماڻهو ڪاپي ٿا ڪرايون. هوشيار نشا ڪري ٿا جو خبر ڪانه ٿي پويو. غريب جي لاء نوڪري ڪانهي امير لاء آهي. مون کي رڳو ڏکيا سوال ڏنا اٿس ۽ هن کي سولا پاڻي ۾ برف. هاڻي اهو سوال آ وڏن ماڻهن جي پٽ کي نوڪري ملي وئي اسان جي لاء آزار.